ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، نیو ٹاؤن چکسواری مین گیٹ۔ ناظرین، تکی سکنے ہو، کم جاری ہے نیو ٹاؤن چکسواری مین گیٹ نے اندر۔ اے تکی سکنے سو۔ اے ناظرین، مین گیٹ تیار ہوئی گیا۔ اے تکی سکنے ناظرین، مین گیٹ بنی گیا، کم جاری کیتا انہاں۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ اچھا، اے جیہڑا کھمبا لفیا، اس نے برابر نشان ہو جاسی کندھ۔ اے کھمبا پٹیا تے فیر سمجھ لو ڈھیسی کھمبا وی۔ چلو، محکمہ جانا، محکمہ برکات جانا۔ اے ناظرین، مین گیٹ تیار ہوئی رہیا۔ السلام علیکم بھائی جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ یہ بھائی جان کس طرح بنتا ہے؟ سیمنٹ بول۔ سیمنٹ بنانا ہے۔ اچھا۔ اے ناظرین، اے سیمنٹ بنانے تیار ہویا، می تے پتہ نہیں سی نا، لیکن اے ناظرین تکی سکنے نٹ صحیح ٹائٹ کر لے رہے ہیں۔ تے باقی ناظرین، اتنا موٹا کوئی خاص، تھوڑا جہا۔ اے ناظرین شیٹاں پیاں بڑیاں۔ ول پیاں ناظرین، کوئی 10، 12، 15 ہوسن تقریباً۔ زیادہ ہوئی سکنے ہیں یا گھٹ ہوئی سکنے ہیں، اس گلے میک شیور کونی مکی۔ ناظرین تکو، اے تیار ہوئی رہیا۔ اے تکی سکنے ناظرین، اس کی مشین نال کٹی رہے ہیں صحیح۔ باقی ناظرین، اتھے تاراں ہی پئیاں بجلی نیاں، میں زوم کر دسنا پیا۔ او تاراں۔ اے ناظرین، اٹاں وی پیاں، ریتا وی پیا گیا۔ پلس ناظرین، جس پار ڈاٹ بنتی تکی ہوسی، سو اٹاں نی بنتی اتھے۔ کوئی ہے پھل لاساں، گھاہ لاساں، کہہ کہہ لاساں، اس گلے می نہیں صحیح پتہ۔ لیکن ناظرین، کیا پتہ کتنے لکھاں ناظرین اے ٹھیکہ ہوسی خوبصورتی بنانے میں۔ اے ناظرین، السلام علیکم سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ایتھوں ناظرین شروع ہوسی روڈ۔ اتھوں۔ اے تے نقشہ ناظرین، می شک پنا آسٹریلیا نے بنی سی، جس اتھا نقشہ بنایا سٹی نا، مین گیٹ نا۔ اے تے نقشہ میں زندگی پہلی واری تکن لگا۔ اے ناظرین، ہن وچ آئی گیا کھمبا۔ کھمبا آئی گیا ناظرین، کھمبا پھر دوئے کھمبے کسے سپورٹ دیسی۔ میری سوچ اے سی ناظرین، اگر نالی مکمل اپروں چھتی اوڑاں، تھلیاں پانی نکلی جائے لے، اپر اتھے گھاہ لائی سکنے ساں۔ تے اے ناظرین کھمبا تکو سو، اس کی سپورٹ دتی۔ باقی اتھا کیا کیا لاساں، خوبصورتی کو بناساں۔ اللہ سننے والے ناظرین، اگر میں کوئی ویڈیو دسنے یا بولنے چ غلطی ہوئی، معذرت کرنا۔ تو میں امید کرنا انشاءاللہ جلے کم مکمل ہے، او وی دساں، نال نال اپڈیٹ دساں انشاءاللہ۔ جزاک اللہ خیر۔